كم كل جزء دقيمة سلام قبل يفتو زغنة نايلم حصر زبلت نزا زقنيت وي ناي كلتا مع التخبابي وسيلة زلا أجندة مزازمي قال كنبل صبوغي حجنتايو أبزي حج زلنايو حجنتايو قال السبات تعمزقي كخصص اللو كولو قال السبات سمعي هجي اتقندي كم مدب زاربن زل خمان نسي تعمزقي كخصص دلو وي وين تهجبر اللو أبزبلي لكيو قال السبات كخصص اللو نسلطنا خصص اللو زبلو اللو انتاي يجي لك عبزي كم صحف عبز سكرين غير زلوخو تقاليس كان اسياس مقلايدو يقلل ويس نسلطنا مقرام يقلل كتاب حجي نز نغرات نخل رينايو جخم دلي تفتحسي تقاليس كان اسياس مقلايدو يقللنا ويس نسلطنا مقرام يقلل أنا هجي بزح عندي أتحساسي بني كم حكي بفلاي أبزح حجي جزية بزعبها سلطنة أتوكيرا كمان دقاقيمي ريتيكب كأني الله زغلت مع السلسة مع التمالتي سلمن تايو هاني قري مني وهلو الكاس أني حين حق حش وهلو التاني حيني أبتقل مع التاتون ويقدم تزاري بيزلوه تعمزقي أبومبر قلبال برجرنا حمود سلازوخني نتعمزقن دحري أسأليمنا يو برجرنا حمودنا تي قلبال كوغدفو يخئليو إلم نتعمزقي متقعتي جيروم نتزحسوا نعقب بجنبار جميرما كساب حجي كم زي قلنا نفلطو تلخت بالصنيحة مالتي أبزي سومن زيغن بقى ناي موداتا قلبا بقليعة كم تقول نار إيتو نهبول زلنا كم تقول ناس سمعنا إثيوبياوان زي مش مفلعهم ولا حد قالوس أي كولينيهم قليلا بزعبهم زتزاروا نسون كل سب سمعي وي برختن وفوين أبسلطنا قريبون بقى ناي موداتا تسفى مقراط ون سمعنا حجي كاو قصيلكا بقى توم جنبارينا قال زبلو قال سبات ابزي تيكتوكات قال تسفى قريصهم بقى خمي بيلكا نزا نتعمزقي أسأليمنا جنباري لنا جمرنا يا حجون بقى اسكنفتن نتعمزقي أسأليمنا قرب تلخ تبلس نفتن تباحيلو استجمر نجر مخان زي
ኣብ ልዕሊ ጥዕሚ ዝጊ ዝኸይድ ዘሎ ፀለመ ኩሉ ሰብ ተረዲእዎ ተዓዚብዎ ኣሎ ሕጂ እቲ ከምሕቶ ግን ተቓሊስካ ንእሰያስ ምእላይ ዶ ይቐልል ወይስ ንሰልጠነ ምእራም ይቐልል ንደለይቲ ፍትሒ እንታይ ይቐለልና ኣነ ሕጂ ንእሰያሲ ተቓሊስካ ክትኣልዮ ትኽእል ኢኻ ንሰልጠነ ግን ኣሪምካ ከተስምዖ ኣይከኣልን ኢለ ናይ መወዳእታ ቀቢፀ እዮ ከም ሓቂ ማለት እዩ ብዙሕ ሰብ ይዛረብ እንድዩ ዘራባ ሰብ ኣይሰምዕን እዩ ወዘተ ወዘተ ኩሉ ግዜ ዳሰማዕና ዝመፀ ዘረባ ኣሎ ናይ ገለ ሰባት ማለት እዩ ከም ሓቂ ግን ኣነ ሕጂ በቃ ሰልጠነ ነዚ ዝኸዶ ዘሎ ከብሎ ከምዘይክእል ኣሚነ ማለት እዩ ክትእርሞ እውን ከምዘይትኽእል ከዓ ተረዲእኒ ማለት እዩ ሕጂ ካብ ንሰልጠነ ክትእርሞ ኢልካ ምፍታን ተቓሊስካ ንእሰያስ ምእላይ ተዘቐለለት ተትከኣል ኮይኑ ተሰሚዕኒ ንዓይ ማለት እዩ ሕጂ ከምዚ እንድሕር ኮይኑ እቲ ነገር ሰልጠነ ዝበሎ ዘረባ በቃ ኖርማል ክውሰድ ዘለዎ ኖርማል በቃ ብዘይ ቅልዓለም ኖርማል ክውሰድ ክኽእል ኣለዎ ምክንያቱ ኩልና ከም ንሪኦ ዘለና ሰልጠነ ተዛሪቡ ሓደ ኣይደክምን እዩ ኣብ መዓልቲ 3 ግዜ ላይፍ ወፅእ ቀሊል ኣይኮነን እንታይ ዓይነት ፓወር እዩ ዘለዎ በቲ ሓደ ስገርመካ ማለት እዩ መዓልታዊ 3 ግዜ ከ213 ሰዓት ላይፍ እናወፃኻ ክትዛረብ ቀሊል ኣይኮነን እንታይ እቲ ዋና ነገር ግን በቃ ሰልጠነ ዝብሎ ሰሚዕካ ከምዘይሰማዕካ ምኻድ ትሓሽ ምክንያቱ ብናተይ በቃ ናተይ ትዕዝብቲ ሕጂ ተቓሊስካ ንእሰያስ ምእላይ ዶ ይቐልል ወይስ ንሰልጠነ ምእራም ይቐልል እዚኣ ሕቶ ፈጢራትለይና እዩ በቃ ንእሰያሲ ኣብ ውሽጢ ሃገር ተቓሊስካ ድዩ ብዶብ ተቓሊስካ ድዩ በቃ ክትኣልዮ ትኽእል ኢኻ ንሰልጠነ ግን ተዛሪብካ ወይ ኣሬምካ ከተስምዖ ከምዘይከኣል በቃ ናይ መወዳእታ ኣነ ኣሚነ ማለት እዩ ስለዚ እቲ ነገር ንሱ እንድሕር ኮይኑ ሕጂ እንታይ ይሓይሽ ሰልጠነ ዝበለ ይበል ሰሚዕካ ከምዘይሰማዕካ ድሕሪ ኸይድካ ካልእ ዋኒንካ ክትገብርካ ብፍላይ ከም ደለይቲ ፍትሒ ንወዳቢኻ ድዩ ንቓልስኻ ድዩ ንኻልእ ድዩ ክትሰርሕ እንድሕር ኮንካ ከምዚ ዓይነት ፀለመታት ዶ ገለገለ ንዕኡ ገዲፍካ ናብ ወንዚፍካ እንድሕር ኸይድካ ጥራሕ እዩ ትኻልእ ጉዳይካ ትኻልእ ዋኒንካ ክትሰርሕ ትኽእል ማለት እዩ እታ ነገር ንሳ ስለ ዝኾነት ሕጂ ደለይቲ ፍትሒ ካልእ ጉዳይና ክንሰርሕ እንድሕር ኮይና ኩልና እዚ ከምዚ ዓይነት ዘረባታት ከምዚ በዓል ሰልጠነ ዘምፅዎ ዘለው በቃ ልሙድ ኢልካ ሸለል ኢልካዮ ምኻድ እታ ዝበለፀት እያ ስለዚ ወላ ሓንቲ ንሰልጠነ ግደፍ ኢልካ ዝሰማዕ ኣይመስለንን ንዓ ተኣረም ኢልካዮ ዝእረም ኣይመስለንን ኣነ ሕጂ ብዙሓት ሰባት ኣቢና እንድዩ ኣይሰምዕን እዩ ክብሉስ ይሰምዕ ነይረ ከም ሓቂ ሎሚ ግን ቀቢፀ እዮም ማለት እዩ ቀቢፀ እዮ ወላ ሓንቲ ሕጂ እታ መድሃኒት እንታይ እያ ንሰልጠነ ትሕምቆ እንታይ እያ መድሃኒቱ ሱቕ በቃ ካይመለስካሉ ሱቕ ኢልካ ምኻድ
بزي أجير كطحان سلطنة تحمقه تخيل كاين ملس كسوق مبال بزي أطرحها نسلطنة كتحمقه تخيل إلى نمود داتا سلز أمانكو نسلطنة زي من ملاس يحيش نه حجي أبتي تعمزجي خاصة سالو زبلو قال سبات سميعيهم نه أنا ولا حنتي كسيد لي يعني تعمزجي كسيد لي ولا حنتي فناتو خمزي لك هتكاسس جزي خان جنزب كان أكون من دحري كون كان خاص راح يدخلنا كسيس كان نسأل كسيس تعمزجي سنتايك ركب جي كاب كسيس كان نسأل أنا سوق وطبلو بقى نورمال كيملس كالو سئل كان نحرخيتكا تا جزيخا تتقملا نطبقا انجلن الكا تطفئ انجنزب كاني اكالو قدايكا توعلن مالتي سلازي نسلطني تا سق يا مدهانيتو نسلطني انت تحمقو سق كيملس كالو سق هاتبل يا زخونه سب حزا خل الله سلازي هجي تم قال سبات نتعمزق قصص حدا تبلوه عيدلني نوعو توساخي قرب زياد النجارات سمعتات مفتار سلازخونه قصص قال مالي عيدلني بقى عيدلني تنجر كل سب تردي ولا حنتي حدا صبا نجر جن تعمزقي دحاني زقدس سبا يكونن كم زعين الزرباتات ون بزح صقدي زغورلو ايكونن تعمزقي كل سبات يتصاورون كم زعينة زخونه بلنا كل سب تعزبتو له مالتي قال سبسي بسنكي زي مصوار اب لايف كلا كتحنقو كسب رئينا مالتي بسنكي زي مصوار كندي نفس قتلت زقبره سب الله حدا صبق نجر هجي تعمزقي ترير سبي كم زعينت زرباتات صقد زقبرلو زشقرو قلقلا يكونن زشقر سب نيرتو زخون جن ولا تحقاقيسكا تنحقن قلن كتي تكايدو صبقي مناتو نتسب كابي صقدن هو صيلكا زقبر ماليتي همو تمراتي يختبن الحوانكا بيقوم عين الزرباتات زشقرو صقد زفطرو لهم سبات كتصاور زي كل سبات نحرو خوينهم مخا كابت صقد خطوصهم الكا تعويد كلنا هم كسيسكا رتعي خاين دخا صعي خاين دخالكا ناب استراغاغي نخو هيوت نخو ملسو تقبر تخل هم بعد تعمز قدن ولا حنتي يقول سومني شقريبلن تنقر كوم سلا زخونه هجي تعمز قسي مخصاص يدليو قليل ولا حنتي عيدليني ገንዘብን ግዚኡን ሲን ካልሆ ጥቆመሉ خل ኣለዎ ንመ ሰልጠነ መድሃኒቱ እንታይ ሱቅ በቃ ዝኾነ ሰብ ክለምዳ ዘለዎ ሰልጠነ ከምዛ ዝኸዳ ዘሎ ዶካ ብላን ድሕር ኮይኑ መልሲ ምስኣነ ጥራሕ ይደው ዘብላ እታ ነገር ንረዳእ እያ ኩልና መልሲ እንድሕር ስኢኑ ልክዕ ናብቲ ኩልና እንደልዮ ዘለና ሓሳብ ክመጽእ እዩ ማለት እዩ መልሲ እንድሕር ረኺቡ ግን መመሊሱ ክቕፅል እዩ መመሊሱ ክቕፅል እዩ ሕጂ እንታይ ኢኻ ትገብሮ ካይመለስካ ሱቅ እያ ንሰልጠነ ትሕምቆ ካይመለስካሉ ሱቅ ክትብል ኣለካ ንጠበቓልካ ገንዘብ ምኽፋል ኣይድልየካ مسؤ خطة حلالك جزيخا جلخان عيد ليكا سلطنة خمزيلني إلكا محرق عيد ليكان بك عيد ليكان زخون السفجي كلام دازلوه هو سلطنة خمزيلي وإلهم بار قليلكا نورمال توزده هاي ملس قالوا سوق تبل زعبا خمس أجنا غير خزاربي تحري ملسكم له مالتي
اندحر زي مليس كالو جن بقى حنت بيدو هل تبيدو جيرو سوق بلي كال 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 أجن همسين كاي ملس كالو سوق تبل ربريبو قد فو مالتي حجة نسب بخمي تحزو بهرتاتو تردو لك عن نسب بهرتاتو سي كتردو أتكلا لك عن نسب قال سب مليس كالو تزاريب كايو تقطع خارئك كقول في يخيل قال سب كأني تقطع حنتري خان مليس كالو ما مليسو زرسن سب علو جي سلت أنا كم زرد عني انت زي مليس كالو طرحيو تناقر كقد فازخيل بر مخصاص يتدلن ريبورت قال عيدلن ولا حد عيدلن نورمال عيدلن مالتي انا زي كبلي الدلي ابتناي طعم زقي خاص سالوو قال إلهم قال سبات زاربو بقى طعم زقي كسز بحال عيدلن مخصاص عيدلن جزيون جنزوبن وخالي تقوملو تاي ولا حنتي سلام حاسود ترجم يبلون ولا حنت كميل خبدك زي وعل كايو زي وعل كان نحن خويني ولا حنتي سبسي قدامنا نفسي بعلو أمن زلو نفسها تفلتان حرون كاسي وسب زعبها تزاري متاي قداي تقبرلو ها زوعل كان نحر خوين جيجان نحر خوين ووعي لي يقرتا سوري ببالك نورمال نقري زي وعل كان نحر خوين قاني ولا حد معالتي قال اي وعل كون بهذا له جيجاي حسوتي الكا نورمال تقعد فوق هذا زي ناي ماس ميديا طبايون كلنا خمس نفلطينا بقى اجندا توبيك نوري ازلنا نغري كل سب مالتي كل سب سي نحنتي بيدو صرح إلو بزح سب سي هنف نفس صدف زبل نوري لنا زي ابزي ماس ميدياتات مالتي جي تطباي ناي ماس ميدياتات ون تري اللي خا كونكا صلمه ود صلمه سي خبدكا يبلون مالتي خبدكا يبلون نخمز عينت كاني كتكسس نخمز عينت غزيخا تقتل قال بل حد عيدلني سلازي مزقي مخصاص عيدليني هبت قدايزي عيدليني كم هزبي جن تنقرات كنفولطهن كقل علنا سلطنة أمسا بيلو خمزة عب كمزي بيلو ززارب ندحرو خوينو كمزي بيلو زسألم ندحرو خوينو قتلهم دو تفولطو كم تأمل لقبر اللو تولو شريل كات حالفاتا نقرات نزي نقرات زي بقى بخمزة هندي أنكال علنا ففلا كم دلي تفتحي قال أخام حسابي حايش سلطنة بعلو حاسبو بعلو يقدفو خون سلطنة خو قدفو ندحرو خوينو زو خمزة عينت طباي جن ملسي مزس انطرح قدفو زغل تانقر كلنا هنفلطا زلنا سلطنة بعلو نزا كمزة عينت تخايدا خو قدفا ندحرو خوينو ملسي مساني طرح قدفا زغل ناتي قمت نساع دارقا مزازمينا نقبر الله زلنا إذا أجندا ناكل تمع سلسة معلتي أبقعا طعمزقها مخصاص عيد ليون جزئين جنزوبون نخالي تقوملو ولا تعلى موكو ردو نقر سلمتايو طعمزقت قعزلو وزته نتي جلوبال برجرنا حمدو مدخامي نوع الدخيم كاجعون نتهم من ساعات نتهم برجرنا حمدو أبتن نحنا ندليو زلنا
ክንእክቦም ንኽእል ኢና ስለዚ ክንእክቦም ኮይና ነታ ጉሎባል በቃ ሱራ መሰረታ ክነጥፍኣ ኣለና ክንህስሳ ኣለና ነታ ጉሎባል ሙሉእ ብሙሉእ ክነጥቅዓ እንድሕር ኮይና ከዓ በቃ ጥዕሚ ዝጊ ክጥቅዓ ኣለዎ እቲ ጉዳይ ጥዕሚ ዝግሃ ስለምንታይ ተመሪፁ ኣቦ እምበር ጉሎባል ብርጌና ሓመዱ ስለ ዝኾነ ማለት እዩ እቲ ነገር ርዱእ ነገር እዩ እጂ ኣብዚ ነገር እዚ ሕጂ ሜላ ካ ትፈጥር ንስኻ እኮ ሜላ ከምዚ ዓይነት ንከምዚ ዓይነት ነገራት ብሜላ ሰርሑሉ እንተልዮም ስኻ ከዓኒ ፈሊጥካ ነቲ ሜላታቶም ከመይ ቢልካ ተዳኽሞም ሳቶም ሕጂ ከምዚ ቢሎም ታሽሙ ክገብሩኻ ኣብ ጠበቃን ገለን ኮለል ከብሉኻ ወዘተ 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 ብዙሕ ነገር እቲ ነገር ንሕር ሓሲብካዮ ህድእ ኢልካ ንሕር ርኢኻዮስ ብዙሕ ነገር ኣሎ እንዲ ሕጂ ንስኻ ከዓኒ ነቲ ነገር ከይዱ ከይዱ እንታይ ስለ ዝድለ ዘሎን እዩ ኢልካ ንሕር ሓሲብካ በቃ ገንዘብካን ግዜኻን ከይከሰርካ ብሸለል ተሓልፋታ ነገር ኣብ እዋኑ ዘተሓተት ግዜ ክህሉ እዩ ፍሉጥ እዩ ኣብ ሃገር ምስኣተኻ ድዩ ኣብ ፍትሕን ለውጥን ድዩ ገለገለ እዚ ምትሕታት ክህሉ ይኽእሉና ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ብፍላይ ጥዕሚ ዝጊ እንታይ እዩ ዘድልዮ ሕጂ ጥዕሚ ዝጊ ኣቦ ወንበር ጉሎባል ብርጌርና ሓመዱ ስለ ዝኾነ ንጥዕሚ ዝጊ ከነዳኽሞ ኣለና ፀቕጢ ክንገብረሉ ክንክእል ኣለና ነቲ ጉሎባል ጥዋዕዋዕ ክነብሎ ክንክእል ኣለና ንጥዕሚ ዝጊ ከዓ ኣባሳጪና ደፊኢና ናብ ጠበቃ ናብ ክስን ከም ዝኣቱ ክንገብሮ ክንክእል ኣለና ገንዘቡን ግዜኡን ዛሕዛሕ ክነብሎ ኣለና እቲ ዕላማ ክሳብ ከምዚ እንድሕር ኮይኑ ሕጂ ንስኻ ከዓ ብኸመይ ትፃወቶ ነዚ ጉዳይ እዚ ግዜኻን ገንዘብካን ካይከሰርካ እሙርኻ ብዛዕባኡ ካይከሰርካ ካልእ ዋኒንካ ካልእ ጉዳይካ ትገብር እሶም ብኸመይ ከዳኽሙኻ ብገሱ ከም ዘለዉ እንድሕር ፈሊጥካ ስኻ ነቲ ተንኮላት ናቶም እንታይ ዓይነት ሜላ ትፈጥር ሳታ ነገር እታ ነገር ንሳ ስለ ዝኾነት ሕጂ ጥዕሚ ዝጊ ክኸስስ የብሉን ነዚ ኢሉ ግዜኡን ገንዘቡን ክኸስር የብሉን ኣብዚ ሕጂ ግዜ እዚኣ ተረዲእና ንጥዕሚ ዝጊ ብከምዚ ክንርድኦ ክንክእል ኣለና ጥዕሚ ዝጊ እውን እታ ነገር ብኸማ ጥራሕ ይኸዳ ዘለዎ ምክሳስን ገለንገለን ኣየድልየን ኣብዚ ሕጂ ግዜ ግዜኡን ገንዘቡን ንካልእ ክጥቀመሉ ክኽእል ኣለዎ ሰሰናይ